سروزیر بلوچستان ءَ مکران کوسٹل ہائی وے سرا پیش اتکگیں ویل ءِ درگت ءَ سروزیر سندھ سید مراد علی شاہ ءَ گوں رابطہ کتگ۔ رابطہ ءَ دوئیں سروزیراں ویل ءِ سرا برانشانی درشان کتگ۔ ٹپی بوھوکیں مردماں گہتریں طبی آسراتی دئیگ ءِ درگت ءَ تفصیلی گپ بوتگ۔ مکران کوسٹل ہائی وے کراچی ءَ چہ جیونی ءَ روکیں مسافر کوچ ہڈ گوڈ اورماڑہ ءِ نزیک ءَ ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءَ نو مردم بیران ءُ 36 ٹپی۔ مسافر بس تیز رفتاری ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ ایف سی بلوچستان ساؤتھ ءَ ضلع کیچ ءِ دمگ بٹ بلیدہ ءَ یک روچی فری میڈیکل کیمپے جتگ۔ کیمپ ءَ دور ءُ دراجیں دمگانی مردماں جوانیں علاج ءِ آسراتی دئیگ بوتگ۔ کیمپ ءِ ڈاکٹرز ءُ میڈیکل اسٹافاں 129 نادراہانی چار ءُ تپاس کتگ، آہاں مفت درمان داتگ۔ سرگودہ ءِ تحصیل کوٹ میمن ءِ دمگ گلہ پور ءَ مج ءِ سبب ٹریفک ویل پیش اتکگ، چک ءُ زالبول ہوار یک کہولی ءِ 14 مردم بیران، نو ٹپی۔ ریسکیو بنشون ءِ ردا مسافر فیصل آباد ءِ دمگ نوا ءَ چہ سیادی داراں ہما کہ اسلام آباد ءَ روگ ءَ بوتگاں، موٹر وے ءَ مج ءِ سبب بند بوتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم ہشک ءُ سارت بیت۔ بنشون ءِ ردا شمالی ضلع ءِ موسم جمبر ءُ ساچانیں۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 2 ڈگری سینٹی گریڈ، چوشکہ کلات ءَ -2، زیارت ءَ -3، ژوب ءَ 3 ڈگری۔ سندھ ءِ سروزیر سید مراد علی شاہ کراچی ءَ چکاں گوں بدفعلی کنوکیں ملزم ءِ دزگیری ءِ سرا پولیس شاباشی داتگ ءُ گوشتگ کہ چائلڈ ابیوز ءِ کیس ہچ وڑا اوپار کنگ نہ باں۔ کراچی ءَ چکاں گوں بدفعلی کنوکیں ملزم دزگیری ءِ مزنیں سوبمندی، تنیگت ءَ ہفت متاثرین دیما اتکگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ فتنۃ الہندوستان ءِ ناشرکار ءُ آہانی سہولت کار زمین ءِ سرا بوجھ اَنت۔ خاران ءَ ناشرکار ارش بے سوب جوڑ کنگ ءِ سرا سیکورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ پاکستان ءَ مقبوضہ کشمیر ءَ مسیت ءُ مسیتی انتظامی کمیٹی ءِ پروفائلنگ ءِ ترندیں لبزاں گوں ایر جتگ۔ ربالکار دفتر خارجہ ءَ وتی بیان ءَ گوشتگ کہ ذاتی معاملات، تصاویر ءُ مسلکی وابستگیانی جبری وصولی معظم ہراسانی ایں، ایشی ءِ مول ءُ مراد عبادت گزرگاہاں ترس ءُ بیم شنگ کنگ ءُ آزادانہ عبادت ءَ اڑوکی ودی کنگ ایں۔ اسلام آباد ءَ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ امریکہ ءِ سفیر نیٹلی بیکر ءَ گوں سروکی ءَ یک ڈلے ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ امریکہ ءِ سیادی ءُ باہمی دلچسپی ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ دوئیں فریقیناں دوئیں نیمگی سیادی مھکم جوڑ کنگ ءِ سرا تفاق کتگ۔ گند ءُ نند ءَ سیکورٹی کمک، بارڈر مینجمنٹ ءُ ناشرکاری ءِ گرودار ءِ پڑ ءَ کمک گیش کنگ ءِ سرا تپاک۔ مکران کوسٹل ہائی وے کراچی ءَ چہ جیونی ءَ روکیں مسافر کوچ ہڈ گوڈ اورماڑہ ءِ نزیک ءَ ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءَ نو مردم بیران ءُ 36 ٹپی۔ مسافر بس تیز رفتاری ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ بلوچستان سر وزیر میر سرفراز بگٹی ءَ مکران کوسٹل ہائی وے سرا مسافر بس ءِ ویل ءِ سرا دلپدردی درشان کتگ ءُ ڈپٹی کمشنر گوادر کڈنی داتگ کہ ویل ءَ ٹپی بوتگیں مسافر جوانیں طبی آسراتی دئیگ بہ باں۔ کوئٹہ ءِ مین شاہراہ زرغون روڈ پل ءِ چیرا روڈ ءِ کار چیرے کارست ءِ سست روی ءِ سبب ءَ نالیانی آپ دگانی سرا جم بوتگ۔ چریشی ءِ سبب ءَ پیداک ءُ روکیں مردم جنجالانی آماچ۔ دمگی مردمانی گوشگ انت کہ اے دگ ءِ کار سست روی ءِ آماچ انت، چریشی ءَ چہ مہلوکانی جیڑہانی آماچ انت۔ ڈی جی I S P R ءَ اسلامیہ یونیورسٹی بہاولپور ءَ اساتذہ ءُ نودربرانی ہاسیں نشستے برجم داشتگ۔ نشست ءَ دمگی جاور ہال، آپریشن بنیان المرصوص ءُ قومی سلامتی ءَ پاک فوج ءِ کرد ءِ سرا تفصیلی گپ بوتگ۔ D G I S P R ءَ بہاولپور ءِ عوام ءِ تحریک پاکستان ءُ استحکام پاکستان ءِ ہدمت ساڑاتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ خاران شہر ءَ کساس 20 ناشرکار جتائیں راہاں چہ پترتگ اَنت، آہانی مول ءُ مراد بینک ءِ لٹ ءُ پول کنگ بوتگ، بلے سیکیورٹی فورسزاں پہ وہد کاروائی کتگ ءُ منصوبہ بے سوب جوڑ کتگ۔ کوئٹہ ءَ آوار جتگیں دو ورناہانی کہول ءِ مردماں کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ بلوچستان ءُ شالکوٹ تھانہ ءِ ایس ایچ او ءِ سر ءَ سنگین بہتام جتگ ءُ گوشتگ کہ 27 نومبر ءَ دوئیں ورنا کوئٹہ ءَ چہ آوار جنگ بوتگ اَنت، 47 روچ ءَ درقانونی درچ ءَ بندیگ کنگ بوتگ اَنت۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءُ یورپی یونین ءِ نائب صدر کایا کلیس ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ بوتگ۔ اے نیام ءَ باہمی ءُ عالمی امور ءِ بابت ءَ رابطہ برجم دارگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا اسحاق ڈار ءُ یورپی یونین ءِ نائب صدر ءَ پاکستان ءُ یورپی یونین ءِ سیادیانی پیشرفت خیر مقدم کتگ۔ پاکستان رینجر سندھ ءُ کسٹم انفورسمنٹ ءَ چیریں ہال ءِ ردا مشترکہ کاروائی کنان ءَ کراچی ءِ دمگ بسم اللہ مارکیٹ نزدیک نیو سبزی منڈی سہراب گوٹھ ءَ چہ اسمگل شدہ نان کسٹم پیڈ سامان، ایشی ءِ تہا ٹائر، سمر پمپس ءُ 197 عدد انورٹر ہوار برآمد کتگ۔ کراچی ءَ درقانونی وڑ ءَ مقیم غیر ملکیانی ہلاپ ڈسٹرکٹ سٹی پولیس ءَ کاروائی کنان ءَ جتائیں دمگ ءَ چہ 21 افغان باشندہ دزگیر کتگ، ہما کہ غیر قانونی وڑ ءَ پاکستان ءَ مقیم بوتگ اَنت۔ پولیس ءَ گوشتگ کہ ایشانی ہلاپ کاروائی برجاہ اِنت۔